آموزش زبان گیلکی، درس هشتم. به این قسمت فقط گوش کنید. این می‌شه مال من. میشی. میشی. مال تو. تیشی. تیشی. مال ما. امیشی. امیشی. مال شما. شیمیشی. شیمیشی. بگید مال من. میشی. می‌شی. سعی کنید بگید اون مال منه. اون میشی ایسه. اون میشی ایسه. بگید مال تو. تیشی. تیشی. حالا از من بپرسید اون مال منه؟ اون تیشی ایسه؟ اون تیشی ایسه؟ بگید آره. آها. این می‌شه نه، اون مال من نیست. گوش و تکرار. نه، اون میشی نییه. نییه. میشی نییه. نه، اون میشی نییه. بگید اون مال من نیست. اون میشی نییه. این می‌شه اون مال حسینه. گوش و تکرار. اون حسینٚ شی ایسه. حسینٚ شی. حسینٚ شی. حسینٚ شی ایسه. اون حسینٚ شی ایسه. این می‌شه آن پژو. گوش و تکرار. او پژو. او پژو. او پژو. بپرسید اون پژو مال توئه؟ او پژو تیشی ایسه؟ او پژو تیشی ایسه؟ او صفت اشاره‌یه و همیشه همراه با اسم میاد. بگید آن پژو. او پژو. او پژو. این می‌شه مال کی. گوش و تکرار. کیشی. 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 بگید مال کی. کیشی. کیشی. حالا سعی کنید بگید آن پژو مال کیه؟ او پژو کیشی ایسه. او پژو کیشی ایسه. این می‌شه کدوم پژو؟ گوش و تکرار. کو پژو؟ کو. کو پژو؟ بگید کدوم پژو؟ کو پژو؟ این می‌شه پژوی سفید رنگ. گوش و تکرار. سفید پژو. سفید پژو. نکتهٔ خیلی مهم. تو زبون گیلکی اول صفت میاد، بعد موصوف. این تو فارسی برعکسه. بگید پژوی سفید. سفید پژو. سفید پژو. بپرسید پژوی سفید مال کیه؟ سفید پژو کیشی ایسه؟ سفید پژو کیشی ایسه؟ بگید مال منه. میشی ایسه. میشی ایسه. میشه. میشه. بگید اون مال منه، فرم فشرده. اون می‌شه. شه. می‌شه. اون می‌شه. این می‌شه این شارژر. گوش و تکرار. ای شارژر. ای شارژر. ای صفت اشاره و همیشه همراه با اسم میاد. بپرسید این شارژر مال کیه؟ ای شارژر کیشی ایسه؟ ای شارژر کیشی ایسه؟ ای شارژر کشه؟ کشه. کیشی ایسه؟ کشه. بگید مال حسینه. حسینشی ایسه. حسینشه. حسینشه. به این قسمت فقط گوش کنید. آن. اون. این. این. آن ماشین. او ماشین. این ماشین. ای ماشین. اون و این ضمیر اشاره و او و ای صفت اشاره هستند. پایان درس هشتم.